السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسیندے وی ڄلوں کہ راجدھانی دے وچ کیا خبراں ہن، کیا نویں تازی ڳالھ، کیا قصہ ہے۔ دوستو، خبراں ݙو ترے اہم ترین خبراں ہن۔ اڄ تاں سندھ دے وچوں ہک خبر ہے، کے پی دے وچ خبراں ہن، افسوسناک خبراں زیادہ ہن۔ شمالی وزیرستان وچ چھی بندے کوں خارجیاں نے مار ݙتے، بھا لا کے۔ افسوسناک واقعہ ہے۔ سندھ دی خبر ہے کہ سندھ دے وچ اڄ کچے دے جیڑھے ڈاکو ہن، انہاں نے ہتھیار سٹ ݙتے نے۔ ہک نویں پالیسی دی منظوری ݙتی ہے سندھ حکومت نے کہ ڈاکو جیڑھے ہن، او ہتھیار سٹیسن۔ تے اڄ بالآخر کچے دے ڈاکواں نے ہتھیار سٹ ݙتے نے۔ 71 ڈاکو ہن، جنہاں دا تعلق ضلع شکارپور تے ضلع کشمور نال ہا، انہاں نے اڄ ہتھیار سٹن۔ اوندے وچ ایسے ڈاکو وی شامل ہن جنہاں دے سر دی قیمت سندھ حکومت 20 لکھ توں گھن کے 70 لکھ روپے تک لا چکی ہے۔ اے اہم ترین اڄ پیش رفت تھئی۔ پولیس لائن شکارپور دے وچ ہک تقریب تھئی ہے۔ اوں خصوصی تقریب دے وچ وزیر داخلہ سندھ وی ہن، آئی جی سندھ وی ہن، ڈی I جی لاڑکانہ وی ہن۔ انہاں نے ایں موقع تے خطاب وی کیتے تے نال نال جناب عالی باقاعدہ باقاعدہ جیڑھا ہے، اے اناؤنس وی کیتے کہ باقی اضلاع دے وچ وی بہت سارے ڈاکو ایسے ہن جیڑھے ہتھیار سٹݨ دا اعلان کریسن تے ہتھیار سٹ ݙیسن۔ ہک لسٹ وی جاری تھئی ہے مختلف اضلاع دے وچ جنہاں ڈاکواں دے سر دے اُتے رقم لائی ڳئی، باؤنٹری لائی ڳئی۔ اے ہک اڄ خطاب دے وچ وزیر داخلہ سندھ آکھیے جو جیڑھے ڈاکواں نے خود کوں قانون دے حوالے کیتے، ہتھیار جمع کرائن، انہاں ڈاکواں کوں پرامن شہری بݨݨ دا موقع ݙتا ویسی۔ سرنڈر کرݨ والے مجرم عدالتیں دے وچ اپݨے کیسیں دا سامݨا کریسن، جتنے وی کیسز انہاں دے اُتے ہن، او عدالتیں وچ ونڄ کے انہاں دا سامݨا کریسن تے حکومت انہاں دی معاونت کریسی۔ انہاں کوں اگر وکیل دی ضرورت ہوسی، کوئی وی سہولت ہوسی، حکومت انہاں کوں سہولتاں ݙیسی، او ونڄ کے اپݨے آپ کوں عدالتیں دے وچ صاف کرواون۔ جیل وچ موجود ڈاکواں دے اہل خانہ تے قانونی جائیدادیں دے تحفظ وی اساں آپ یقینی بݨیسوں۔ کچے کے عوام، کچے دے جیڑھے لوگ ہن، انہیں کوں روزگار دے موقع وی ݙیسوں تے انہیں کوں تحفظ وی فراہم کیتا ویسی۔ اے جناب اڄ خطاب کیتے وزیر داخلہ سندھ صاحب نے۔ انہاں اے وی آکھیے جو انہاں ڈاکواں نے 200 توں ودھ چھوٹے وݙے ہتھیار جیڑھے ہن، او اڄ حکومت دے حوالے کر ݙتن۔ اے آپریشن گڑھی تیغو دی کامیابی ہے۔ ایکوں گڑھی تیغو آپریشن دا ناں وی ݙتا ڳیا۔ 5 مہینے اچ جاری رہݨ والے ایں آپریشن دے وچ 107 مغوی جیڑھے ہن، انہاں کوں وی بازیاب کرایا ڳئے۔ جیڑھے ہتھیار جمع تھئن، انہاں اچ 62 رائفلاں، ایس ایم جی تے 97 ڈبل بیرل بندوخاں ہن، جی 37 ست ہن، آر پی جی وی ہن تے 48 R P G, anti tank, R R 75 تے 12.7 اینٹی ایئر کرافٹ گن وی اڄ سرنڈر کیتی ڳئی ہے۔ اے ہے جناب اڄ دی کارروائی جیڑھی سندھ اچ تھئی ہے، بڑی اہم پیش رفت ہے۔ ایندے اچ وݙے وݙے نامی گرامی ڈاکو وی ہن کچے دے، جنہاں نے اڄ اپݨے ہتھیار سٹن تے اپݨے آپ کوں قانون دے حوالے کیتے۔ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ وی اڄ ہک اہم ایونٹ اچ خطاب کیتے۔ کاشتکاریں دے حوالے نال انہاں اے آکھیے جو اساں اے خواہش کیتی ہے تے حکومت کوں ریکویسٹ وی کیتی ہے کہ کݨک دی قیمت جیڑھی ہے 4000 روپے مݨ مقرر کیتی ونڄے، لیکن وفاقی حکومت نے 3500 روپے مݨ مقرر کر ݙتی ہے تے 8 توں 12 لکھ میٹرک ٹن کݨک جیڑھی ہے اساں خرید کریسوں۔ تے اساں جیڑھی وفاق دی امدادی قیمت ہے، اوکوں وی اساں قبول کیتے۔ اوں آکھے کݨک دی خرید و فروخت تے جیڑھی پابندی دی ڳالھ ہے، ایندے اتے پنجاب نال ڳالھ کریسوں۔ گندم دی نقل و حمل تے پابندی نہیں لائی ونڄ سڳدی، کیوں جو پختونخوا دے وچ کݨک دی پیداوار دا مسئلہ ہے۔ حکومت تے پرائیویٹ سیکٹر ݙوہیں مل کے کݨک کوں محفوظ رکھ سڳدن۔ کݨک کوں فریز کرݨ یا وت ریلیز کرݨ دا جیڑھا معاملہ ہے، اوندے تے کم جاری ہے۔ انہاں اے وی ڳالھ کیتی ہے کہ اڄ لاہور دے وچ وی وزیر اعلیٰ مریم نواز شریف دی صدارت دے وچ، سربراہی دے وچ سیکورٹی دے حوالے نال ہک غیر معمولی اجلاس تھئے، جیندے وچ ریاستی رٹ تے قانون دی بالادستی قائم کرݨ واسطے غیر معمولی فیصلے کیتے ڳئے۔ پنجاب وچ لاؤڈ اسپیکر ایکٹ دے نفاذ کوں لازمی تے مزید سخت کرݨ دا فیصلہ کیتا ڳئے۔ ہر ضلع وچ وسل بلور سیل قائم کرݨ دا فیصلہ وی تھئے۔ انتہا پسند جماعتاں تے غیر قانونی مقیم انٹرنیشنل شہریاں دے خلاف یا غیر قانونی تارکین وطن جیڑھے ہن، انہاں دے خلاف پنجاب پولیس دے اتے ہیلپ لائن وی 15 وچ خصوصی سیل قائم کر ݙتا ڳئے۔ پنجاب دے عوام انتہا پسند جماعت تے غیر قانونی تارکین وطن، خاص طور تے افغان شہریاں دے حوالے نال اے فیصلہ تھئے کہ او 15 دے اتے کال کرن۔ نال اے وی آکھیا ڳئے جو پنجاب وچ ڈالا کلچر، بدمعاشی، مافیا کلچر کوں کہیں صورت وچ برداشت نہ کیتا ویسی۔ امن کمیٹیز جیڑھیاں ہن، انہاں کوں وی فوری طور تے مؤثر تے مزید فعال بݨایا ویسی تے پنجاب حکومت دے ویژن دے تحت عوام دی چوکھٹ دے اتے مسائل حل کیتے ویسن۔ موبائل پولیس اسٹیشن جیڑھے ہن، او لوگاں دے چوکھٹ تے ونڄ کے لوگاں کوں خدمات مہیا کریسن۔ پنجاب دے تمام ضلعی انتظامیہ روزانہ غیر قانونی بین الاقوامی رہائشیاں دے خلاف کومبنگ آپریشن تے ول انہاں دیاں رپورٹس جیڑھیاں ہن، او وی روز دی بنیاد تے ݙیوݨ دیاں پابند ہوسن ضلعی حکومتاں۔ انہاں اے وی آکھیے جو کہ پنجاب دے وچ جیڑھا ضلعی انتظامیہ ہے، او روز ݙسیسی جو کتنے بین الاقوامی باشندے ٹیکس نیٹ اچ گھن کے آندے ڳئے۔ تے نال نال اے وی آکھیا ڳئے جو غیر قانونی رہائشیاں کوں دکان یا مکان کرائے تے نہ ݙیوݨ، ورنہ کرایہ داری پاسپورٹ ایکٹ دے تحت کارروائی تھیسی۔ پنجاب حکومت اے وی آکھیے جو سوشل میڈیا تے نفرت انگیز مواد پھیلاوݨ والیاں دے خلاف وی پیکا ایکٹ دے تحت مقدمات درج کیتے ویسن۔ پنجاب دے وچ سوشل میڈیا تے شر انگیزی تے نفرت دے خلاف زیرو ٹالرنس پالیسی نافذ کر ݙتی ڳئی ہے تے غیر قانونی اجتماعات یا بازار بند کراوݨ دے اتے وی دہشت گردی دے قوانین لاگو ہوسن۔ اے اہم ترین فیصلہ تھئے۔ ایں توں علاوہ اڄ مریم اورنگزیب صاحبہ سرائیکی وسیب دے وچ ڳئے، ملتان وچ تے علی پور وچ انہاں نے سرائیکی دے وچ وی گفتگو کیتی ہے، خطاب کیتے تے نال انہاں نے سیلاب متاثرین دے وچ امدادی رقوم تقسیم کیتے۔ تے انہاں اے وی آکھے جو مریم نواز شریف صاحبہ انہاں کوں سنیہا ݙتے، انہاں اے ڳالھ سرائیکی زبان وچ آکھی ہے کہ مریم نواز شریف صاحبہ انہاں کوں سنیہا ݙتے کہ میݙے بھیݨیں بھراویں کوں ونڄ آکھو جو لاہور وچ تہاݙی بھیݨ، تہاݙی ماء ٻیٹھی ہے، تہاکوں کہیں صورت وچ کلھا نہ چھوڑیسی، تہاݙی ہر ممکن مدد کریسی، تہاݙا حال چیسی لاہور وچ ٻہہ کے۔ اے ڳالھ کیتی ہے مریم اورنگزیب صاحبہ نے۔ مظفر گڑھ دے اراکین قومی تے صوبائی اسمبلی وی ایں موقع تے مریم اورنگزیب صاحبہ دے نال موجود ہن تے انہاں اے وی کیتے کہ تمام جیڑھے سیلاب زدگان ہن، انہاں دی بھرپور مدد کیتی ویسی۔ لیکن آن گراؤنڈ صورتحال اے ہے کہ اتھاں لوگ گلہ کریندے پئن کہ ٻہوں سارے علاقے ایسے ہن جیڑھے سیلاب نال تاں متاثر تھئن، لیکن انہاں کوں شامل نہیں کیتا ڳیا۔ انہاں دے جیڑھے حکومتی کرائٹیریا ہے، اوندے تحت وی ٻہوں سارے لوگ ہن جیڑھے ایں امدادی کرائٹیریا اچ پورے نہیں پئے لہندے۔ او ریکویسٹ کریندے پئن، ارداساں کریندے پئن کہ انہاں دا ناں ڳݨیا ونڄے، انہاں کوں امداد ݙتی ونڄے۔ لیکن کجھ علاقے وی ایسے ہن جنہاں کوں نظر انداز کیتا ڳئے۔ او سیلاب نال تاں متاثر تھئن، لیکن انہاں علاقیاں دے وچ سروے نہیں کیتا ڳیا۔ اے ہے صورتحال۔ باقی حال حویلہ خیر خبراں۔ اڄ اسلام آباد دے وچ آئینی بینچ دے وچ جیڑھی 26ویں آئینی ترمیم جیڑھی ہے، اوندی سماعت جاری ہے۔ خواجہ حسین احمد اڄ اپݨے دلائل ݙتن تے اے معاملہ چلدا پئے، سپر ٹیکس والا کیس we چلدا پئے۔ باقی حال حویلہ تے خیر خبراں جیڑھیاں ہن، جیڑھا گݙیاں والا معاملہ ہا، خیبر پختونخوا انکار کیتا، بلٹ پروف گݙیاں جیڑھیاں وفاقی حکومت نے وزیر داخلہ نے آئی جی خیبر پختونخوا دے حوالے کیتیاں ہن، او گݙیاں ہݨ بلوچستان حکومت منگ گھدیاں ہن تے وزیر داخلہ صاحب ٹویٹ دے اتے، ٹویٹ تے ہی منگیاں ہن بلوچستان دے وزیر اعلیٰ سرفراز بگٹی صاحب نے، تے ٹویٹ دے اتے ہی انہاں نے آکھ ݙتے بھئی اے ڈن تھی ڳیا، اے گݙیاں ہݨ اساں بلوچستان دے وچ ݙیسوں۔ اے صورتحال، باقی حال حویلہ خیر خبر تہاکوں روز ݙیندے ہیں، ݙیندے رہسوں۔ ویندے ویندے درخواست کریساں کہ ولاگ کوں شیئر کر چھوڑے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں فیس بک تے، بھاویں ٹویٹر تے، بھاویں ٹک ٹاک تے۔ رب سوہݨے دے حوالے۔